کریم دا، جیندا ناں ہے حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ، میݙے نبی سئیں دے کٹھے۔ فرمائے نے ہݨ جیڑھے ویلے ڳئے جنگ احد تے، حضور دے رلے پہنچے، جݙاں میدان اچ قدم ٹکیندے، ہک دشمن جو تیر مریندے، اکھ دا آنہ ٻاہر نکل پئے۔ یارو، جݙاں اکھ نکل پوے، ولا ڈاکٹر کنے ونڄیندے یا کائنا سئیں؟ لیکن قسم رب دی، نہ ڈاکٹر کنے ڳئے ویندے، نہ حکیم کنے ویندے، آکھو مٹھے محمد کریم کنے پیا ویندے۔ جݙاں مدنی کریم دی بارگاہ وچ آئے، حضور فرمائے نے، قتادہ کیویں آوݨ تھئے؟ سئیں اکھ دا آنہ نکل پئے، منت لا چا، سوہݨا محبوبا میݙی اکھ تاں بݨا چا۔ حضور سئیں دی رحمت توں ہی صدقے ونڄاں۔ حضور سئیں فرمائے، قتادہ، اکھ ݙیوائیں یا جنت ݙیوائیں؟ جے تہاݙی توجہ ہووے تاں میں تہاں کنوں پچھدا ہاں جو یار، اے جنت کئیں بݨائی ہے؟ اللہ سئیں بݨائی ہے نا سئیں۔ تے ولا جیڑھا بݨاوے مالک تاں اوہو ہوندے۔ تے جے محبوب کوں اختیار کائنا ہا، ولا کیوں ٻیٹھا آہدا ہا جو اکھ ݙیوائیں یا جنت ݙیوائیں؟ ولا ہک صحابی نہیں، ہک ٻیا صحابی ہے میݙے پاک نبی دا، جیندا ناں ہے حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ۔ اے میݙے پاک نبی دی غلامی کریندا ہا، حضور سئیں کوں وݙے ویلے کوں وضو کرویندا ہا، مسواک حضور دا سنبھلیندا ہا۔ فرمیندے وݙے ویلے حضور کوں وضو کھڑا کرویندے، حضور دے پاک ہتھیں مبارک تے پاݨی کھڑا سٹیندے، تے رحمت جوش اچ آئی سوہݨے نبی دی۔ فرمیندے، سل ربیعۃ، منگ وے ربیعہ، کیا منگدیں؟ ایمان نال آکھاں، اے منگ دا لفظ ہی اوہو آکھ سڳدے جیندے قبضے وچ کائنات ہووے۔ ہݨ جو میں آکھاں، میݙے جماعتیو، منگو میں کنوں کیا منگدو؟ تے کئی اٹھی کھڑسی بھئی گھر زمین تاں ݙے، میں کنے ہوسے تاں ݙیساں۔ ولا سارے اکھیسن سئیں ݙٹھے وے میاں، استاد صاحب پھوت تاں بݨا چھوڑی، ہتھ تاں کئی شے کائنا۔ تے میݙے پاک محمد کنے ہئی کوئی شے، ایویں ٻیٹھا آہدا۔ خدا دی قسم، سارے اختیار ہن میݙے پاک نبی کنے۔ فرمائنے، سل ربیعۃ، منگ وے ربیعہ، کیا منگدیں؟ ہتھ جوڑ تے آہدے، کریما، میکوں نہ آکھ جو منگ، اپݨے کرم نال آپ چا رنگ۔ سئیں، میں جو کجھ منگساں، میݙے کیتے تھوڑے، توں جو کجھ چا ݙیویں، میݙے کیتے ݙوڑے۔ سئیں، تیرے در دی بھیک بھلیری، توڑے ہووے کولا کیری، سانوں لکھ تے ہزار۔ آہدے میݙا کریما، میکوں نہ آکھ جو منگ، اپݨے کرم نال آپ چا رنگ۔ فرمائنے میں تاں رنگیساں، پر اڄ جو منگسیں تیکوں میں ݙیساں۔ پر خدا دی قسم، پنݨ سکھݨا ہووی تاں حضور دے صحابہ کنوں سکھݨا۔ حضور سئیں فرمائے، میں تاں ݙیساں، لیکن اڄ منگ، جیڑھا کجھ توں اکھیسیں، اوہو گھن تے ویسیں۔ ول آہدے، سوہݨا، جے اتنی مہربانی ہے، ول اچانک جو سوال کیتے وے، کجھ سوچݨ تاں ݙیو۔ میݙا سوہݨا، جے میں دنیا منگاں، دنیا کوں تاں فنا ہے، جے جنت منگاں، اللہ سئیں اٹھ درجے بہشت دے بݨائی ٻیٹھے، ہر کہیں دے درجے نال انہیں دے مقدر چمکائی ٻیٹھے۔ سئیں، جے دنیا منگاں، نکھڑ ونڄاں، جے بہشت منگاں، میݙی ہک بنگلے وچ جا ہووے، ݙوجھے بنگلے وچ محمد مصطفیٰ ہووے، ول جدائی کیویں میں برداشت کریساں؟ سوچ سوچ تے آہدے، محبوبا، نہ میں دنیا، نہ دنیا دی رنگت منگداں، نہ خالی میں جنت منگداں۔ محبوبا، جنت اچ تیں محمد دی میں سنگت منگداں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ حضور سئیں دے رنگے ہوئے عاشق جو ہا، سوال کیجھا کیتس، جݙاں سرکار جنت اچ ہوسن، ہوسن۔ تے جتھاں سرکار ہوسن، اتھاں ہی حبدار ہوسن۔ آہدے سوہݨا، جنت وچ تہاݙی سنگت منگداں۔ قربان ونڄاں، حضور فرمائے، اے تاں مل ڳئی، ٻیا ای منگݨا ہووی تاں منگ۔ یارو، جنت دا ݙیوݨ کوئی سوکھا تاں کائنی۔ حضور فرمائے، جنت مل ڳئی، میݙی سنگت ہی مل ڳئی، ٻیا ای کجھ منگیں تاں منگ۔ اے جیڑھے لوگ اکھیندن، میاں شودا جیندیاں تاں کلمہ پڑھدا ہا، پتہ ہے مرݨ ویلے کلمہ نصیب ہی تھیسی یا کینسی تھیا؟ جے کلمہ نصیب نسی تھیا، پتہ ہے کیڑھے کھاتے چ ویسے؟ اے تیکوں سوچ وچار اے، جیڑھا مدینے دا تاجدار اے، اونکوں اول کن لا آخر تک سارا علم ݙتی ٻیٹھا پروردگار اے۔ سبحان اللہ۔ میݙے آقا کریم اوندے کلمے پڑھݨ کوں ڄاݨدے ہن، اوندے خاتمے کوں ڄاݨدے ہن۔ ہک موقع مسلمانو، حضور دے اختیار اتنی ہن جو جئیں کوں ݙتے نے قیامت تئیں ٻئے در تے نہیں ڳیا۔ حضرت سید احمد سعید شاہ کاظمی رحمۃ اللہ علیہ آپ وعظ ٻیٹھے کرن تے ہک 16 پڑھی ہوئی انگریزݨ اوں مسئلہ لکھیا، خط لکھیا تے سئیں کنے پہنچا۔ اوں آکھیا، سوہݨا، اے مسئلہ پئی لکھیندی آں، اگر جواب آوی تاں عوام کوں ݙساویں، تے جے نہ آوی تاں ولا جیب وچ لکاویں۔ پر اوں ڳالھی کوں کیا پتہ جو سید ہووے، نبی دا ٻچہ ہووے، سید سچا ہووے تے سوال دا جواب کیوں نہ آوے؟ اوں کیا لکھیا خط وچ؟ اوں لکھیا جو سئیں، کافی دیر دی سݨدی ٻیٹھی آں، سئیں، رازی دوراں، تیکوں غزالی زماں سݙیا ویندے، تے وݙیاں تعریفاں ٻیٹھا کریندیں اپݨے نبی دیاں۔ یارو، او کلمہ تاں کائنا پڑھدی ہئی نا نبی سئیں دا، ول خوش کیویں تھیوے ہا؟ پر اڄ کل لوگ ایجھے وی ہن، کلمہ ہی حضور دا پڑھدن، سب کجھ سمجھ سݨ تے سکھ تے ول ٹݨکی مار چھوڑیسن، سئیں، اے ٻی ڳالھ، اے ٻی ڳالھ۔ میں آہداں وے ڳالھا، محبوب ہی سݙیندیں تے ول عیب ہی ودا ڳولیندیں۔ سبحان اللہ۔ پر مسلمانو، او انگریزݨ جو ہئی، اوں آکھے، وݙی دیر دی سݨدی ٻیٹھی آں، نبی دی تعریف ٻیٹھا کریندیں۔ اے ݙس ہاں، تیݙا نبی سخاوت دا ہک در تاں کھولے، ݙو دروازے تاں کینسی کھولے۔ تے اساݙا حاتم طائی، او ایجھا سخی ہا، جیں ہک محل بݨوایا ہا، 40 دروازہ ہوں لایا ہا، ہر دروازے تے غلام ٻلہایا ہا۔ او جتنی وی ہن، سارا ݙینہہ خیرات چلیندے ہن۔ اگر آوݨ آلا ہک در توں منگیس، اوݙوں خیرات ملی اے، رڄ نسی تھیا تے ٻئے دروازے تے ٹر ڳئے، ول اوݙوں خیرات ملی اے۔ ایویں 40 دروازہ تاں مکدا ہا، ݙیوݨ آلا نہ چکدا ہا۔ میں پچھدی ہاں جو تیݙا نبی سخاوت دا ہک دروازہ لاتس، او تاں 40 کھلواوے، اے ݙو ہی نہ کھلواوے، ول سخی کوݨ تھیا زیادہ؟ آپ مسکن فرمائنے، بختیں آلی، سوال تاں توں کیتی، پر ہݨ جواب ہی سݨی ونڄ۔ ہاں سئیں، کیا جواب ہے؟ آپ فرمائنے، بے شک اوں 40 دروازہ مکان دا لوایا ہا، غلام ہی ٻلہایا ہا، پر جے میں کنوں پچھدیں تاں میں آہداں سخاوت نہ، کنجوسی کوں ظاہر کر ݙکھایا۔ او سئیاں، عجب رنگ اے، اے جیڑھا 40 دروازہ لوائی ٻیٹھے، ہر ویلے خیرات ٻیٹھا کریندے، او کیوں اے کنجوس ہے؟ فرمائنے، جے میں کنوں پچھدو، میں آہداں، او اتنی تھوڑی خیرات ݙیندا ہا، سوالی ول ݙوجھے در دے پندھ کریندا ہا، جݙاں او ݙیندا ہا، ول وی رڄ نہ تھیندا ہا، ٻئے دروازے تے ویندا ہا، 40 دروازہ تاں مکدا ہا، ݙیوݨ آلا وی نہ چکدا ہا، پر گھنݨ آلا رڄدا تاں نہ ہا۔ پر میݙے مدنی کریم ہکو دروازہ لا چھوڑے، پر قیامت تئیں پنݨ آلے کوں اتنی رڄا چھوڑے، جیڑھا حضور کنوں پنے، ٻئے دے اڳوں کݙاں جھولی کوں وچھا چھوڑے۔ ہݨ حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، ربیعہ، جنت وی مل ڳئی، میں محمد دی سنگت وی مل ڳئی، ٻیا ای کجھ منگیں تاں تیکوں ݙیواں۔ اختیار ہس تاں جنت ݙتی ٻیٹھا نا سئیں۔ رو تے آہدے، کریما، ہݨ میکوں ٻی شے دی لوڑ کائنی، جݙاں توں مل پئیں ول کئی شے دی تھوڑ کائنی۔ ایویں مدنی کریم مسکن فرمائنے، قتادہ، آکھیں تاں اکھ بݨاواں، آکھیں تاں ول جنت دا مالک بݨاواں۔ ہتھ جوڑ تے آہدے، او تاں حضور دا صحابی ہے نا سئیں، آہدے، پنݨ دا میکوں ݙاڈھا ݙا آمدا ہا۔ میں آکھیم، یا رسول اللہ، سئیں تہاݙے آکھے مطابق چلو اکھ نمی گھندا تے جنت چا گھناں۔ تے تئیں فرمائے جنت جݙاں جنتی ویسے، ایجھاں نعمتاں اللہ سئیں دیاں جو نکلݨ ول دل نہ کریسے۔ میݙا کریما، چلو میں اکھ نمی بݨویندا تے جنت گھندا، تے سئیں کاݨا تھی تے جو ݙیکھاں چس آوسے بھلا میکوں؟ سبحان اللہ نہ ویکھے دے۔ سبحان اللہ۔ حضور سئیں دے رنگے ہوئے عاشق جو ہا، آہدے میݙا سوہݨا، میں تاں ڳالھ کیتی ہے اکھ دی، جنت دی ڳالھ تئیں چودی۔ بھلا ہݨ مہربانی کر، اکھ میݙی مرضی نال بݨا چا، جنت اپݨی مرضی نال ݙیوا چا۔ گھنسئیں ݙوہائیں۔ حضور سئیں کنے اختیار نہ ہوندا تاں آکھن ہا۔ فرمائنے میݙے مدنی کریم لب مبارک لئیے، اکھ جڑ ڳئی اے۔ پر صحابہ پچھے، یار قتادہ، اے تاں ݙسا، او ہک اکھ رب بݨائی، ٻئی مدنی بݨائی، ݙس تاں سہی، جیڑھی اکھ مدنی بݨا چھوڑی، ہیندے وچ تے رب دی بݨی ہوئی اچ کوئی فرق پا چھوڑی؟ آہدے یار، جیڑھی اکھ رب دی بݨی ہوئی اے، ایندی نگاہ تھوڑی اے، جیڑھی مٹھے محمد بݨائی اے، ایندی نگاہ تاں ݙوڑی اے۔ پر تساں تاں عاشق وے تے دشمن کہندے ݙٹھے وے بریلویں دے کم۔ او اے اللہ سئیں دا شان گھٹا ٻہندن، نبی دا شان ودھا ٻہندن۔ اے اللہ سئیں دی بݨی ہوئی دی روشنی تھوڑی ہئی، اے نبی بݨی اے تے اوندی روشنی زیادہ ہئی۔ میں آکھے اللہ تیکوں عقل ݙیوے، جیں ویلے 60 سال، 70 سال دی زندگی اچ ویندی، اکھیں دی دید کمزور تھیوے تے ڈاکٹر کنوں ونڄ بݨویندی۔ ول جو سڄݨ پچھن تاں حال سݨا، آکھیسی اے وی اکھ اے تھوڑا گھمسان اے، پر جیڑھی ڈاکٹر بݨائی اے اوندے نال تاں ساری سنڄاݨ اے۔ ایمان نال آکھاں جے منݨ تے آویں حکیم دی تعریف منی ٻیٹھی، نہ منݨ تے آویں تاں محبوب دی تعریف نوی منیندا۔ او جے حکیم دے ذریعے اللہ رنگ لا سڳدے، جتھاں محبوب ہتھ لاوے، او دریا ہی کݙہیں سکݨ اچ آ سڳدے؟ اے آیت پاک دے مزید اڄݨ ٻولݨا ہا، لیکن تساں ایں تاں آکھیندو جو ٹائم گھٹاؤ، لیکن امدے تھجوں دیر نال ہے۔ ہݨ تساں ݙیکھو جو اگر تساں ہک واری جو کٹھے ہووو تے ولا او موضوع ہی پورا بیان تھی ونڄے جو اٹھ ݙیہاڑے دے بعد سوہݨے نبی دے عشق دیاں ڳالھیں پکا ڳیوں، ول تیکوں ہی پنݨ ݙہا ڳیا جو نبی دے عاشق کیویں پندے ہن، رب رسول راضی تھی پوسے۔ جلدی آوݨ دی کوشش کیتی کرو۔ اللہ حاضری قبول مقبول فرماوے۔ اے نعت خواں پرے کنوں آئے، اے صرف میں ݙو شعر چا پڑھسے، ایندی خدمت چا کرے جو اللہ تہاݙے۔